ہاں، یعلمون ظاہرا من الحیاة الدنیا، دنیا ءِ ظاہری اسباب و اوزار و آلات و اے چیزاں زاناں۔ ہمے گڑا یعنی واہگ و یعنی دل ءِ میل و رغبت آ ہست انت کہ ہست انت۔ ایشی زاناں۔ یعلمون ظاہرا من الحیاة الدنیا وهم عن الآخرة هم غافلون۔ وتی بدبختی اش بچار کہ چہ وتی آخرت ءِ غم و گڑتیاں بے فکراں۔ اودے نقص، اودے پریشانی، اودے غم و اندوہ کہ اودا اگر کسی ءَ کہ خوشی ہے، غمی ہچبر نہیں، و کسی ءَ کہ غم ہے، گڑا خوشی ہچبر نہیں۔ کسی ءَ کہ اللہ رحمتانی وتا حقدار نہ کنائینتا، پر آئی ہچ پیمیں گلی و وشی نہیں، تنوبی و عیش و عشرتی نہیں۔ وهم عن الآخرة هم غافلون۔ و ہمے مردم ات کہ چہ آخرت و آخرت حق و حسابا بے حال، بے ترانہ، گوشے کہ ہنچی چیزے نبی۔ انسانانی یک حرکتاں اگر ما شما بچاریں، گوشے ہچبر نبی، قیامتی نبی، چہ مسلمان چہ کافر، یہ دورہ، دور خاص۔ حرام خوری و ظلم و زیاتی و کفر و اے چیزاں کہ مردم گندی، مردم حیران بی، گوشے آ خبر، انچیں خبرے۔ لیکن للہ الامر من قبل ومن بعد، حکم مالک اللہ ہے۔ او بنی آدم، تو اللہ ذات و حکم و قانونان مننے یا نہ مننے، تئی مرضی، قانون اللہ ہے، تو پروشت نہ کنے، وتا پروشے۔ ہمے انسان کہ یعلمون ظاہرا من الحیاة الدنیا، دنیا و دنیا ظاہری اسباب و آلیاں شر زانت و وهم عن الآخرة هم غافلون، ہمے انسان ہچبر اولم یتفکروا فی انفسهم، وتی جندے بابت ہچبر فکرش کرتا، خیالش کرتا، من چے اوں؟ چے اوں من؟ چہ کجا آتکگوں؟ اے منی وتی جند ءِ وجود کہ من دنیا ءِ سرا کہ کایاں، وجودی من بیت ہمے پیمیں وجودی کہ من دنیا گندی۔ اللہ ءِ علم ءِ تہا و ہما روچے کہ اللہ رب العزت ءَ منی وتی روح پیدا فرمائینتگاں، اللہ ءِ علم ءِ تہا من تو چہ ہما روچ ءَ ہستیں۔ بلے منی وتی کش گورے مخلوق آ ہما وقتی زاننت کہ اللہ رب العزت ءِ حکم ءَ ما دنیا ءَ کائیں، آرگ بیں۔ ادا گندگ بیت، میتگی 10 لوگیں فرض کن، 10 چک کہ ما اے فلانی چکیں، فلانی، فلانی۔ چہ اے روچے کہ ترا دنیا گندی تو، تو ہم دنیا ءَ گندے، تاکہ وتی زندے اے سفر ءَ دیما روانے، چے و چے گندے، ہچبر فکرت کرتا وتی جندے وجود ءِ تہا چے چے گندے؟ دنتانی ہچ دپانی پدا دنتانک ردان بن۔ دنتان ردان برابر شرن پدا پرشان بن۔ پرشگا بعد پدا ردان بن۔ اے چیا؟ دپ و سنٹ صاف ہچ پدا بود درایان بی۔ بود کہ دراتنت، ہر سے سالے زمانگی گوزی ہمے بودانی رنگ بدل بی۔ ہمے چم کہ شپا ہر چیز ءَ چہ نزیک ءَ گندن، نوبتی کیت کہ روچا ہم بے منک۔ دادی عینکے بیار، نمبرے بدل کن۔ گوشاں پچارے، چے گوشے، چے بو، چے گوشے۔ اللہ۔ دست لرزاں، پاد لرزاں، دل گون نہیں، جگر گون نہیں، پپ گون نہیں۔ انو نانی وارتا ہوش نہ کن کہ من چیزے وا یا نہ وا۔ چکانی نام ہم بیاد کن۔ اللہ اکبر۔ وتی جندے تہا فکرش نہ کرتا۔ وتی جندے انسان دو حالت۔ کہ آئی وجود و یکے ہما جہان کہ ہمے انسان آئی تہا ایں۔ وتی جند ءِ وجود ءِ تہا ہم اگر ما بچار۔ و ہما جہان ءِ تہا کہ اللہ رب العزت ءَ مارا جاگہ دات، اے زمین، اے آسمان، اے ماہ و روچ و استار و تہاری و روشنائی و گرمی و سردی، اللہ ءَ پیم کرتگ و جوڑ کرتگیں کلیں نظام چو مفت۔ ہچبر انسان ءَ وتی ذہن و دل ءِ تہا خیالے آورتہ اے بابت ءَ؟ اے چیاں؟ اللہ، ما خلق الله السماوات والأرض وما بينهما إلا بالحق۔ چندی چیزاں کہ بایدیں دلگوش بہ بی انسان ءَ رشنت۔ اے آسمان وت وتی کلیں طبقاتاں، سماوات، ہفت طبقہ آسمان۔